Remezan heyva xêr û bereketê ye. Xelkê Duhokê jî zêdebarî wê çendê ku hejêkirin û rêzgirtineka taybet dene vê heyva pîroz, di heman dem jî de merdînî û dilovaniya wan pitir ji her demekê dîtir diyar dibêt. Her ji dana xwarinê û erzaqî ta ku digihîte harîkariyên diravî. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. رب العالمین هیوه کو مجی گرتی هیوه رمضان پیروز کو چاکترین هیوه با وی سال دا طبعا همی سال دانه اف هیوه گلک خیر و برکت رب العالمین خیر و برکت مروف زیادتر لید کتن هگه مروف هاریکاریا غیر خوب بکتن هاریکاری گلک باشد وی هیوه دا نخواستم با ظروف الامن کت چین بالذات هاریکاریا نساخا نساخا مروف بکتن دستکرتا مروف بکتن. هذا قالك مهم مروف دي هيفي دا بكتن وخيرك ومازن رب العالمين خير من مضاعف كتن طبعا في حفتة كتن. رمضان روجا خيرية يعني مروف نيبيجي هذا دعاء بك بو عالمه بو ملتي بو حمي تشتا يعني هون لازم يعني لازم رحم زيادة يهو يعني درسي كبرايا من دلي مروف يدمينه وقتي تدي چی بکری جیران تا نچی بکری مثلا. يعني طاقت يعني وقت اگر تنچی والی کاری بی بکی دعا جوی را بکه انه مرو بگه رب العالمین درگه بو بی وکه يعني. یه آشکرایه ku ew kawdanên niha hevwelatiyên Herêma Kurdistanê jî tê de derbas dibin, dijwarin û pariyê jiyanê bi zehmet dest kevêt. Lewma ji dewlemend û xêrxwazan tête xwestin, Remezanê bi delîve bîn û harîkariya xelkê hejar û destkurd bikin. خەڵکی پابەندە یê پابەندە بەس پێدویە حکمە ژی چاوەکی بی خەڵکی بگێرین ما هەکە پابەند بۆ ماڵ بۆ کاسب کارە یومیا ڕۆژانە هەی دێشتا بەتە ماڵە خۆ ناف عیالێ خۆ کرێ دارە دبێتن ئەف تشتە ئەول ئش حکمەتی دەست پێ بکات. بالنسبة حکمەتی بەرینگی ئەمە تەژاریە دابوون مە حکمەت نەبوو ئەمە چۆلۆچیا بوون خەڵکێک هەر هەبوو هاریکاری کورد کرد و ئەو خەڵک هەمی گاوە خێرخوازی بەردەوامنیتین بجا مفروض حکمت بەسەر حکمت می حکمت ژینده پێنگاوە پاوێژتن دا ئەف فەقیر و ژارە ئەف خەڵکە پێ بشی. یاگی خوارن جی بیوش غینی خوارنی بجام هر چیزی حتی از وقت مثلا صرف فرنش شغل کم يعني جامعة تي مونان بداجي ناجي جالكي خيرك باشا انساني فقير كردستان ده زحفن وهر درجه انا ما تشادي مساعده قالوا بكجي شيترنين راستي خاص في هيفي داني يعني هيفا بيروزا يعني في هيفي حمي خير وقنجي ما حمي في هيفي بتتر تسجلاند براستي قالك تشتكي باشا. Duhok bajêr ciwaniyê û aramiyê û xelkê wê jî bi merdîniyê û dana xêrê berniyasan. Etmeha Remezana pîroz jî da hevwelatî xêr û sedeqeyên xwe pêşkêşî kesên pêdivî dikin. Tenanet xelkê hejar jî li dîvşiyanên xwe beşdarî çalakiyên xêrxwazî dibin û navên xwe li tomara qenc û çakan dikin. Amed Birîfkanî, Kenalê Osmaniyê Peyam, Duhok.